روايت ۾ اچي ٿو ته هڪڙي ڏينهن حضرت جبريل امين منهنجي دلبر نبي جي دربار ۾ آيو آ، پر جبريل روئندو آيو. توجه آهي نه؟ جبريل روئندو منهنجي سهڻي سردار جي خدمت ۾ پهتو آ. جبريل روئندو آيو آ. منهنجي آقا فرمايو ته جبريل ڇو ٿو روئين؟ عرض ڪيائين يا رسول الله، اڄ رب جي بي نيازي جو مشاهدو ڪري آيو آهيان، تڏهن ٿو روئان. ڇا ڏٺوئي جبريل، ڇا ڏٺوئي؟ عرض ڪيائين ته يا رسول الله، ڪوه قاف جي جبلن کان لنگهيس ته ان جبلن ۾ مون کي روئڻ جو ريهن جو آواز ٻڌڻ ۾ آيو. ويجهو ويس، ڏسان ته ان جبلن ۾ روئڻ وارو ڪير آ، دانهن ڪرڻ وارو ڪير آ. وڃي ڏسان ته چوٿين آسمان جو مقرب ملائڪ آ، جيڪو جبلن ۾ روئي ٿو پيو. مون پڇيومانس ته او فرشتا، ڇو ٿو روئين، ڇو ٿو ريهاٽ ڪرين؟ ته چوي ٿو جبريل، مون تي رب رسي پيو آ، رب ڪاوڙجي پيو آ، منهنجا پر ساڙي مون کي آسمانن تون لاهي هن ڪوه قاف جي جبلن ۾ ڦٽو ڪيو اٿئي، پنهنجي قسمت تي روئان ٿو. او ملائڪ سڳورا، سبب ڪهڙو آ؟ ڇو رب رٺو اٿئي، ڇو رب ڪاوڙيو اٿئي، اها سزا ڇو ملي اٿئي؟ ته ملائڪ عرض ڪيو ته جبريل، جڏهن مديني وارو مير معراج تي پئي ويو، رب آسمانن تي اعلان ڪرايا، اي ملائڪو، پنهنجي عبادتن کي ڇڏي منهنجي دلبر محمد جو ديدار هلي ڪيو. پوء مان رب جي عبادت ۾ اهڙو مشغول هيس، تسبيح ۽ تمجيد ۾ ايڏو ته مشغول هيس جو مديني واري جو ادب ڪونه ڪيم، اٿي استقبال ڪونه ڪيم، رب جي عبادت ۾ مشغول ويٺو رهيس، حضور جي ديدار جي لاء نه ويس. بس حضور ته معراج ماڻي موٽي ويا، رب مون تي ڏمرجي پيو، منهنجي محبوب جا بي ادب، تون منهنجي آسمانن تي رهڻ جو لائق ناهين، منهنجا پر ساڙي مون کي ڪوه قاف جي جبلن ۾ ڦٽو ڪيو اٿئي. او جبريل، هاڻي جڏهن مديني واري مير وٽ وڃي ته منهنجا نماڻا سلام عرض ڪجانء، چئجانء ته منهنجا سهڻا، جيسين تون راضي نه ٿيندي تيسين رب به راضي نه ٿيندو. منهنجي پنهل کي چئجانء ته پائي ٻانڌ ڳچيء ۾ اڱڻ جي به اچن، اوگڻ عيب ڪچايون، ڍوليا سڀ ڍڪجن، توڙي لک هجن ته به معافيون ڏجن ۾ ڌرا. سونهن وڃايم سومرا، منهنجو ڪيڏي ويم ڪمال، وڃان ڪيئن وطن تي اڄ ههڙو وٺي حال، جي ڏينهن مون جمال ته سونهن سرتين وچ ۾. چئو الله استغفر الله، دائم استغفر الله، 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 الله استغفر الله، دائم استغفر الله. چئو چئو الله استغفر الله، استغفر الله، الله استغفر. او مٺا، او ڪيارن جي ڳوٺ وارا، هيڏي توجه فرمايو. هي ملائڪا، جنهن محبوب جو ادب نه ڪيو ته آسمانن تان تڙجي ويو. ها، رب شل ادب وارو بڻائي، رب شل بي ادبن کان بچائي.